الزول فلون مرحبا يسون السلام عليكم اكذب غام ادنو غالي لا فيديو بوسكي نهضر في البروشان ماتش ليفولوسيون لانفورماسيون في البروشان ماتش روتور لا كوب دو لا كاف اسكو يتولعب اسكو يتولع فران اسكو يتولع في الجزائر اسكو روبورتي اسكو خلان لي زانفو دي فان مكيد لنا يضلي نهضر ليها في لا بوسيبل ديلوكاليزاسيون ديال الماتش الساكي تبدل من زمرات تبدل لا فيزيون زعما نسعى في الماتش هكيني اكو نهضر في ايفيدامون لا سيتوياسيون الكلوب بينو كيدي تشفغون اينو كيلاني ايني كفدل من زمرات دنين غيني زمرنا دي يفدل دون لي بروشين جور سيمان اي الموايغي يديسدون دونك تثرت لاكي ما تابوني مع لاشين اذا نهضر في لا بوسيبل ديلوكاليزاسيون ديال الماتش الساكي لا جياسكي كيميد شمرت مورت الجزائر دوا ريسبكتي لا كارونتين 5 ايام دونك 5 جور على قيم كونفيني لي جوار لا جي اس كاي الستاف ليكيب كل كلوب لا جي اس كاي لو روتور الناس ميم لي بيرسون اكسترا او كلوب سوا لي بيرسون قدان لي جورناليست ني قدان كود ليكيب دونك قيمنوك كونفيني دي لوتيل و تفرنا دونك وتيزميرنا جو بونس دونطرينين وتيزميرنا ميم سي نولد دي كلوب ميم كونفيني كملن لي زونطرينمون سن ذاكي نوتيز منا دونطرينين اي الماتش ثنا 5 جور 6 جور دو ماتش ساعه الوقت تبريبار ديال الماتش كيني ذاكي يبوسين لا فيدراسيون الجزائر لا فيدراسيون الجزائريين دو فوتبول اتدوموندي اي لا كونفيدراسيون افريكان اي لا كاف اتدوموندي دي تو روبورتي الماتش دونك الماتش possiblement à 100% من زمرادنيني le match est reporté jusqu'à une date ultérieure دونك لا دات من ميتو ليفل ماتش كيوث نزرارا اينشتاغينيو كسباس ذا الكوفيد ايفيدامون لا نوفيل فاريونت نزرا ميم ليندين ولا نهضر ديال في ليندين لو ميم بروبليم يقلان لاكود البروبليم ديال الكوفيد اكود لي بيي قلان ليميسفير سود l'Afrique du Sud surtout l'Afrique du Sud عندها يبروباجي مليح ديجا الكوفيد نوقف لي فاريونت لي ديفران لا فاريونت كي ديفران كثورات بروباجي مليح ديهن دونك لي بيي كنت غلقن لي فرونتيير نسن ميم ثورا ça va être compliqué même je pense même avec des pays qui sont proches donc l'Afrique du Sud mais même Niger je pense ça va être compliqué donc hashtag poussine le report du match. La seule chose positive c'est que بالك الماتش غادي يتولع prochainement ديال الموis de décembre les poules تولع 20 février donc je pense si elle février comme prévu تفضل l'approche الفيروس هكي et les frontières فتحت beaucoup plus facilement donc هذه لي بول امشي تولي نتي دي évidemment à huis clos اي غيني سي بريفو سي بريفيزيبل نشتيكون زرارا اباري اسكي تاشي دوت كومبيتيسيون كم لا كوب دافريكا يتولى فيني الكاميرون اباري لا ديسيزيون غين لا روبور الماتش اذا غيني فغي الدنيا اذا غيني سي لو بوزيتيف اي النيجاتيف لا ديسيزيون غي لو بوزيتيف في زمرا الدنيا سي كو وطلع فارا الماتش غيني ثورا تلعب طابري tu as plus de matchs des championnats, tu vas te concentrer sur le championnat et le positif c'est que les joueurs ont encore plus de rythme, elles ont encore plus de dynamique et à l'entraîneur mais ça a une idée de jeu à s'y installer, point de vue physique et c'est un point positif. Après le point négatif, on a parlé depuis une semaine, on a parlé depuis un mois et c'est toujours le même. Le point négatif c'est que Echard dit confirmer, Echard dit rassurer les joueurs qui lèvent la CAF, ils lèvent les championnats. C'est ça le problème, c'est que il y a un manque de rythme, il y a des joueurs qui ont été écartés on zara l'erreur. Voilà, on a parlé في الحديثة, on a parlé في اليوم, c'est des joueurs qui ont été écartés sans aucune explication. Donc Wiggy نكوني نهضر في لي بلاتفورم لي جوار في لي جوار زعما دونشينين لي ماتش نولى بلي لي جوار لافن لا كوب دو لا كاف يضلي لا ماجوريتي لعبنا دوبي لانكرو لعبنا دوبي الماتش نين لا كاف ديرونت دونك موت لعبنا تورا لانكرو لي جوار يزمرو تلعبنا راه الماتش اللي كاينين رويال لوبار زعما ما يتولعب في الماتش روتور دونك يمكن تبغي تصعود الريتم يمكن تصعود الديناميك دونك كاين شتا قد يقيم فوس لونطرينور سي لا ريسبونسابيلتي نستام زوريت لي ستاف تكنيك مزوالو c'est que اتلافن لي جوار كايني ذي لي ماتش
des championnats, les minutes de jeu, le temps de jeu, et les joueurs. Faut pas classer être dans une hiérarchie ou les joueurs qui méritent même connaître la gestion. Il y a un, il y a deux joueurs qui méritent d'être oui à la 20 titulaire, oui à les matchs même si on a un bon un mauvais match, nous qu'il y a un joueur il milieu, un joueur attaque on est dans ça derrière. Voilà, nous qu'on zara nous que mais le reste, est donc sur un même niveau de concurrence, c'est-à-dire même un mauvais match هذيك ما البون هذيك شمويض هذي يلعب ما يخمم بون ماتش هذي يكمل ما يخمم موفي ماتش هذي سي كوم سا على تخمض اون كونكورونس سان مي ما يون هذي تلعب طول الطون الشامبيون يوني تلعب على هذي لا كان ماتش كوب دافريك لا يا بروبليم اذا كاين زعما نسقسي اما ان اسكو لي جوار يسعون الريتم فوالا اختار اش تقد دياوي النيجاتيف ليكيب دياوي النيجاتيف في il groupe, il est fictif. C'est pas une question de l'individualité داخل الكوليكتيف. Donc نضرب لي الماتش كي ساعه l'Europe là كي ساعه دي بوين بوزيتيف دي بوين نيجاتيف فاش تلقيتو هادي قيم دي لا ريبونس لا كاف الميك زمر دي تولعب الماتش كاينين غندي زعما تولعب باسكو زعما تولعب نضرب لي تولعب مي عندها المي ايش تقد يقيم كفوس لا كاف دنت تالي ديسيدين مردا لا ريبونس ما دفع لا ريبونس لا كاف اد نهضر في ولا فوتبول انترناسيونال فاك ديني بوال puisque je pense c'est la discussion ultime du football international c'est le ballon d'or نهضر دير في لو فافوري خلي الغاشي يقولن ليفاندوفسكي خلي يقولن ميسي ça c'est le ballon d'or c'est une compétition c'est un trophée individuel c'est un trophée individuel donc évidemment mais c'est un trophée individuel هذه اللي الديبا في الناس elle est contestée زعما نيني بلي c'est le titre le plus contesté que Messi des 7 ballons d'or c'est le plus contesté à l'échelle internationale parce que il a à côté de lui Lewandowski qui méritait même le ballon d'or aucun doute possible sur l'équipe Lewandowski a le ballon d'or mais d'après moi qui faire déjà on connaît la حاجه qui n'est pas comprise par tout le monde hein, c'est l'annulation ballon d'or lundi qui était pourquoi tu l'annules parce que Lewandowski est win au moins voilà tout le monde sera content Lewandowski le méritait amplement mais l'année à Guinée le ballon d'or il est donné par rapport aux images fortes parce que Manuel le classement par exemple Benzema qui est quatrième c'est tout à fait logique Benzema est classé quatrième Manuel les personnes qui scandalisent le classement Benzema soit des Romiens c'est des Français soit des supporters de Real Madrid voilà mais le classement ici il est logique Benzema malgré qu'il fait une saison énorme puisqu'il se soit passé mais match comparé à les titres déjà il boit le championnat il est même pas meilleur buteur du championnat c'est ça ce qui est surréaliste et on oublie sur la Guinée il est même pas meilleur passeur il boit la Ligue des Nations match comparé à la Ligue des Nations l'image est déjà l'Euro il y a par exemple l'Euro dans la Copa América évidemment l'Euro et la Copa América c'est au-dessus que la Ligue des Nations après Jorginho c'est pas l'unique joueur italien donc après le match il y a toujours Lewandowski là avec Messi et les journalistes votent en Messi choisissent Lewandowski parce que voilà c'est subjectif mais c'est pour ça que le ballon d'or il y a toujours un débat il y a toujours un gars qui ne le méritait pas c'est un vol un gars qui ne le mérite il a fait une saison mais les deux joueurs la majorité des spécialistes au ballon hein, des vrais spécialistes des vrais footballeurs des journalistes c'est tout à fait logique que Boutwagi il le méritait ou mais Boutwagi le méritait Wagini voilà mais pour ma part mais Lewandowski j'aurais aimé Lewandowski pour lui remettre en hommage et les 2 saisons incroyables et mais pour moi c'est pas du vol c'est aussi mérité que Lewandowski mais le quantité Jorginho na Benzema pour moi ça me rend encore plus surpris que Messi voilà il faut la discussion dans le Raino et t'as le droit d'être pour contre voilà de carrément chacun a son avis ترى نهضر في les dernières infos et les dernières nouvelles وين طارون ديال الكلوب نولى لا بريسيون نخدم ذاكيني في لو ميكرو لاجياس كيخلي يدي شيعا وخلي ولا ميم دي لي كومونتير خلي يدي كتبن انك وادي ايفان دو ميكرو يغندو ايفان دو ميكرو فان ندير غاشي نيسو ساعه لونطرينور ساعه ديريكتور سبورتيف جانتي كلان لي جوار جانتي نزمر انا حد خميس انترفيو كل لي جوار صافي
يا كان خدمة كون بريسيون كاينة باش ديفانو ميكرو انا باش سي با كومام سي رياليست مي او موان يفند خاطر يكون كيكملو ديفانا راه نكون حب صغيرة فوالا انا مي فند يفند اي سيتي اون بون شوز تاكيني تام زواروث جو بونس ثورا الا اترونسينت بوكو دو شوز يفندو ميكرو نحب سارق ميكرو ثورا اترونسي لا راديو لا جياسكا pourquoi ne pas relancer la radio la GSK pourquoi ne pas la relancer dans une période عندها نحواج لي سيبورتور حواج لي سيبورتور لا GSK dans une crise حواج لي سيبورتور عندها ثلا لا راديو pourquoi ne pas la relancer est-ce que y a pas de compétences نا ولاش وكزمانتي non faut relancer le شغل كايني il faut relancer le شغل كايني parce que c'est les supporters qui كان داير لا GSK après ما les supporters ils sont contrés اكيد ديني mais ils sont idées accidentelles donc on aura la démocratie c'est les supporters qui vont décider qui vont déclarer تاكيني ميز ابار تلاوت الحاجه بغي غاتيديني من وليد الديريجون لا جي اس كان هضرات فلاس افون الماتش ني دي ديريجون لا جي اس كا يانو عارف كشما مليح كسوجيني باسكو سي دو نيمبورت كوا من وليد بلي لان دي ديريجون كتب دي كومونتير فيسبوك il se justifie des responsables داخل الكلوب لا جي اس كا qui se justifie par comptes personnels دي فيسبوك نكينيك شنو تستخدم دارا كون تستخدم مارا هاديك شمال فيسبوك هادي خما ستاتوس سمي سي فيسبوك هادي بارطاجي دي دوكيومون للكلوب شو التمسخيره كي الا الكلوب تلا لا باج الكلوب تلا لا كومونيكاسيون الكلوب كي فا بروندر اون شارج شغل كي دونك ثاكيني سي ان كارطون روج ديريكت وكي سي ان كارطون روج نورمالمون كشيني ترفض القشي كتروح للصحه اكيد انا وكي نسيت في السكرتير الكلوب يا فلا بيرسوني يكسن اليوم الماشين مديه لان ياس سليرو لاكي خدم السنيس السلام عليكم راح تصعد صخه جي اسكو سزميرنا تو جوستيفي با الشوال يخدم الكلوب اللي ريسبونسابل الكلوب خدمن اون ديسيزيون خدمن الحاجه خشيني ما تبغي تجوستيفي ضيني تخدم الكلوب تو في بارتي دي ريسبونسابل داخل الكلوب تبغي تخدم ادينا بلي وين نسعى الحقيمي بواقي نسعى الحقيمي دير في كواقي تخدم طاره داخل الكونتين اوفيسيال تفضل لي فوتون لي فاكتور لي فوتون دي دوكيومون كلوب انت تذكر ضاق وينات ماشي ديال الكوري واقي جاسكا ماشي ديال الكوري جاسكا الساعه اون باج الساعه اون كومونيكاسيون لا كومونيكاسيون ما الا الليتيج ما الا كلك شوز يقلق لي سيبورتر ندير الشك وي بوين وانا ودي في كان وين وزرار الا الدوت دينا باش ترصد الدوت لا كومونيكاسيون الكلوب تدخل ما كومونيكي اتي دفك هذه للكاشين لا سيسبيا اديفا اثغران لي سيبورتر هذيك فوشك ماشي سي الكونتين اوفيسيال دونك وي خدمنا كاكي وي تكمل خدمنا كاكي الا قال روح ندير الكلوب سي با دي بروفيسيونيل وكيني البروفيسيوناليزم وزرانا لا مشيكا فوالا تاكيني الي كلير نيت اي بريسيز ابري نزرب بلي الكونت لا جاسكي بلوكي نزرب بلي ان بروبليم فينونسي اين كي دي تشفى الناس دير لي اين كي دي تشفى انا كثوري لي ريزو سوسيو اين كي قلان وين يهضر لا بريس تهضر لي ريزو سوسيو لي جورناليست هضرنوك ويتسيا كاموفلي فيهن ويتسيا ديني بلي ما شكيهن منزرب بلي لا ويسكي ديفان اون سي نزرب بلي لا يونيسكي ديف دون لي زافير كينيوك نكونوا دنقرار ويهنيك سكيديفن هذوك سكيديفن دلو اديفين وك سكيديفن الوقت دي بروفي عيناني ديفان عيناني ماشي دنشتاقي مي زرا البريمير بروبليم سي كو ولاش يدري من تاقي تم زواروث كو لي ريسبونسابل اللي تشكلنا في دري من لاكاف كو لي ريسبونسابل اللي تشكلنا في دري من لي سبونسور اي اون سي شغل لاكي ينشتاقي هذياوي بالك لا جياسكا elle va changer de bord prochainement voilà peut-être d'après les infos des différents c'est que il y a un changement même de la stature du conseil d'administration elle يبدل très prochainement après on verra qui sera le nouveau يا خلا قسموني يقلن différents داكاكي خلا العباد يقلن زمرن هذو غالن à la tête du club et اشتاقي زمر هذي يضروا très prochainement زرا ثورا اشتاقي نسيت c'est une info à prendre avec voilà c'est مسكن avec des pincettes ماشي قارن ماشي même pas مسك السرقات parce que c'est pas sûr à 100% mais la situation économique du club كثورة
الكوفيد اثنا دي كمل دونك يدير من تكتم على سي سوبورتور فوالا يورا با دونطري دارجون لا جي اس كا سي اوبليجي يدير ان شونجمون يدير لي كالكين يزمر نو موان دي ويدري من بوندون اون بيتيت بيريود دي يصلحوا ليكيب اي نشتاقي يزمر هادي يضرو دون لي بروشين سيمين اي فوالا اي غيني سا ريست ا كونفيرمي دي لي زانفو دي فغن تري بروشينمون ابري مثلا اون كونفيرماسيون بينا كي قلان ايفيدامون هاد نغلط نهضر فلاس bien sûr le moment voulu voilà دايغنيز ما غاوندينا كاين سي tout ce que je sais pour le moment كون دينا قيمه ديال هنا ثاني ميرث نون ورتي